واخيرا حبيبتي صرتي زوجتي. حبيبي انا فرحانة اكتر منك. يما مريم بعدك عروس، شو تسوي بالمطبخ؟ لا عمتو، لازم اساعدك واكون معك بشغل البيت. ربي يحفظك يا يما. ويحفظك عمتو. السعودية وينك؟ اهلين اخي، كيفك؟ قل لي شو بدك وانا بعمله الك. لا اختي مشكورة، ما بدي اتعبك، الله يحفظك. هسه راح تجي السعدية. وين السعدية؟ ها جي، شو تريد؟ حضري لي الحمام بسرعة، يلا بدي اسبح. روح الحمام، انا جايبت لك ملابسك وجاي لك. اهلين، تقبرني حبيبي. تعال ريح هون وانا اعمل لك احسن كاسة عصير ليمون تخليك تروق. شوف السورية شلون تستقبل زوجها، تعلمي من عتها شوية. وشنو عين، انا مقصرة وياك؟ حمام وحضرت لك، بعد شو تريد؟ ايش اريد؟ تشوفي شلون استقبلت رائد بكلامها الحلو وجابت له عصير، تعلمي منها شوية. يما ليش قاعدة من الصبح؟ بنيتي روح ارتاحي. لا عمتو، هذا واجبي، لازم افيق بكير واخلص شغلي واعمل فطار الرائد. الله يبارك فيك بنيتي، احسن من جنيتي هاي النايمة للظهاري. صباح الخير. قولي مساء الخير، نايمة للظهاري، مخليها هاي المسكينة تشتغل وحدها من الصبح. دصيري مثلها نادرة نايمة للظهاري. لا عمتو خليها نايمة، ما عندي شي، انا خلصت كل شي. اخ منك، كنت مرتاحة من دخلت البيت ما اخذت راحة، انا اعلمك. اخ منك، كنت مرتاحة من دخلت البيت ما اخذت راحة، انا اعلمك. خايبة ام الوسخ، ذبين وساخة بالقاع، كان حاوية من جايبينها. شبيش تبكين يما؟ يما كاظم طردني من البيت. وليش طردك؟ اجا كاظم من الشغل قال صبي لي غدا كل الجوعان، فانا قلت له قبل ما تتغدى تعال، ادري ان باب الغرفة مكسور، وحكاية مني وحكاية منه وطردني. بسيطة خليجة، كاظم ماني اللي حكي وياه. ليش طارت سمر من البيت فوق ما خادمتك؟ عمّا مو هيك الحكي، سمر ما قالت الحقيقة. سمر زوجتي وحبيبتي وام بيتي، انا يمن اشتغل واتعب غير الها حتى ما اخليها محتاجة شي. انا من نجي من العمل تعبان تتلقاني بوجه معبس وكلامها حاد وياي، وقامت تستفزني بكلامها، تعاركنا وهي قالت انا رايحة لاهلي وباكر تطلقني. هذا كل اللي صار. يرضيك عمّا هذا الكلام؟ بنيتي ما تكذب، انت طاردها. والله عمّا لا تردين تمشين ورا حكي بنتك وصدقينها بعد بكيفك. خويا كاظم خليها عندنا كم يوم لحد ما تهدأ اعصابها وانا اجيبها الك للبيت واجي. ماشي خويا رائد، مثل ما تريد. عاشت ايدك من عدتي للبيت واجيتي على مود يحس بقيمتك وبعد ما يزعجك. واذا جاي من شغل تعبان غصبا ما عليه عيشك. لعد شلون يخليك تموتين من الجوع؟ ودير بالك ترجعي له، غصبا ما عليه هو يجيك ويراضيك. صح كلامك، بعد ما ارجع له الا هو يجيني ويراضيني. يا عافية عليك، هيك تصير قوية. خيتو انا بدي انصحك، اذا قبلت النصيحة شكرا لك، اذا ما قبلت النصيحة اعتبريني ما حكيت شي. لا عادي حبيبتي، اسمع نصيحتك. شوفي سمر، نحن بنات ونفهم على بعض، والبيت منا ما لها غير بيت زوجها، فلا تخلين غضبك يخرب عليك كل شي حلو بحياتك. وانا سمعت حكي شريكتي سعدية معك وما عجبني حكيها بنوب. انت من تزعلي من زوجك لا تنسي كل شي حلو كان بينكم، اكيد هو بيحبك، بس الرجال مثل الطفل زوجته بتهتم بيه، ومن يشوف زوجها جاي من الشغل تعبان تستقبله بابتسامة حلوة وتسمعه كلمة حلوة. نحن السوريات ماكو فرق بيننا وبينكم انتم العراقيات، نحن بنعرف نحتوي الرجال، شو ما بيصير بيناتنا ما نحكي مشاكلنا وما نسمح لأي حدا يتدخل فينا. تدرين مريم كنت نايمة وانت صحيتيني، فعلا الزوجة ما لها غير زوجها. شكرا على هاي النصيحة حبيبتي. راح اموت واعرف هذا السحر عند السورية منين جايبته، كان ارتاحيت. سحر السمر وخلتها ترجع لزوجها، وانا اعرف سمر راسها يابس وما تتنازل كل واحد، شلون تنازلت تزوجها وراحت وياه لبيتها؟ انا لازم اعرف هذا السحر عند السورية عند من مسويته. خيا مريم اريد اسأل السؤال. تفضلي سألي. هذا السحر اللي عندك عند يا راحاني سويتي؟ ما فهم السحر شو؟ خير لا تغشمين روحك، انا ادري بكل شيء، انت سويت السحر السمر وخليتها ترجع تزوجها. هلا فهمت. شوفي حبيبتي سعدية، الفرق انا وياك، انت تهجمي بيوت وانا بعمر بيوت. مريم احترمي نفسك، شنو هذا الحكي؟ شنو انا هجامة بيوت؟ اي هجامة بيوت. ونصيحتك لسمر شو كانت؟ بتحرضيها ما ترجع لزوجها الا هو يجيها راكع. وبرأيك هاي نصيحة تعمر بيوت لو تهجم بيوت؟ سمر قالت لي سمر كذاب، انا ما نصحتها هيك. سمر ما دخلها، انا سمعتك وانت تحاكيها وهذا الشيء مو صحيح بنوب. وانت بدل ما تنصحي سمر نصحي نفسك. هملة زوجك تعطي نصايح لسمر، اهتم بزوجك شوي. شنو عيني جاي تتجسسين علي؟ ما لك علاقة بي. يا حبيبتي يا سعدية، أنا بنصحك وأتمنى لك السعادة، أنا بحبك ما بكرهك. والله كلامك عين العقل، وأنا آسفة يا مريم خاف جرحتك بكلامي. لا ولا يهمك، أنت مثل أختي ما بزعل منك. سعدية. هلا بحبيبي، هلا بابو بيتي، هلا بيك يا عمري. شنو هذا بيتنا؟ لو أنا غلطان بالعنوان ما مصدق عيوني. سعدية تتلقاني وتسمعني كلام حلو ما مصدق اكو شي، لو سعدية لقفت لو انا لاقف. حبيبي تعال استريح يا عمري، ثواني واجهز لك الحمام. يا معودين احد يفهمني، معقولة هاي سعدية زوجتي؟ هلا بيك حبيبي يا روح سعدية يا عمر سعدية. شنو الغيرك؟ فهميني، خاف تردين تروحين لاهلك وجاي يسوين علي هاي السوالف. روح لاهلك ماكو، صار 3 ايام من جيت من اهلك. لا حبيبي بعد منها وغاد تسمع كله كلام حلو. الله يهديك وتظلين دوم هيك.